غلام فرید رحمت اللہ علیہ آپ دے پیر و مرشد حضور حضرت قبلہ خواجہ فخر جہاں سے آپ اپنے بڑے بھرا دے مرید بھی ہیں تے آپ خواجہ بھی آپ دے بڑے بھرا اے آپ دے والد محترم حضرت خواجہ عبداللہ بخش محبوب الہی جی بالکل صحیح آپ دے ابا حضور پیر فرید رحمت اللہ علیہ 1845 دے پیر فرید جان پیدائش جی 1901 دے وچ آپ دا وصال ماشاءاللہ 56 سال آپ دنیا میں رہے جی ماشاءاللہ جے وچ خاص طور تے آپ نے 18 سال روہی دے گزارے جی ماشاءاللہ بار بار روہی دا ذکر بھی ہے جو روہی یار ملا بھی جی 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 ماشاءاللہ رہے ہر دم ساوڑی ماشاءاللہ جی ماشاءاللہ اس کو لسڑی گاوڑی ہے ماشاءاللہ تے اپنے سوہے سائیں کنو ماشاءاللہ تھولا لوک چھپ بانی میں ماشاءاللہ یار یہ سکھی ہی کہے کیا بات ہے سہی اے آپ دے پردادا حضرت خواجہ قاضی عقل محمد جی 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 حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے فرزند ارجمن جی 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 آپ دا نام حضور حضرت قبلہ خواجہ نازک کریم اچھا ماشاءاللہ سی بل نازک کریم سنا بھی ایکو بیٹا جی حضرت قبلہ خواجہ مولا معین الدین جی ماشاءاللہ سی انہاں دا بھی ایک بیٹا جی حضور حضرت قبلہ خواجہ قطب الدین جی او اور جی جی اون تو بعد حضرت خواجہ نازک کریم سنگھ دا نواسا حضور حضرت قبلہ خواجہ احمد علی سی جی جی والو سجاد نشین بڑے جی جی اون تو بعد حضور حضرت قبلہ خواجہ نظام الدین سی جی جی جڑے مولا معین الدین سنگھ دے نواسے بھی ہیں ماشاءاللہ اور حضرت قبلہ خواجہ جی احمد علی سی دے بڑے فرزند بھی جی بل سلسلہ اون تو بعد سجاد نشین ہو بڑے جی والو تھان جو دے جی ہن بیٹا ہے موجودہ سجاد نشین خواجہ معین الدین محبوب سی جی جی میرے سارے پیو مرشد جی ماشاءاللہ الحمدللہ او سجاد نشین اور جنہ دے بیٹے جڑے ولی حیدر خواجہ راول معین قریجا سی جی سی ولی حیدر مال کریم اے جی دادا جی اے حضرت خواجہ فیض فرید سی جی سی او فیض احمد سی جی حضور حضرت قبلہ خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دا نواسا ہے اے نواسے دا بیٹا ٹھیک ہے ماشاءاللہ حضرت قبلہ خواجہ فیض فرید سی اے اللہ والدین دی اولاد ٹھیک ہے سی اے بھی خواجہ صدر خان اچھا ماشاءاللہ تے سائی اے حضرت خواجہ نور محمد تے جی اے حضرت خواجہ نور محمد سی خواجہ شریف محمد سی وہ کٹہرے والے نے ان کے بیٹے ہیں جی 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 اچھا ماشاءاللہ ٹھیک ہے سی آپ دا نام ہے رحمت فرید ٹھیک ہے سی میں درباشی دا غلام ہوں مہربانی حضرت سی بہت شکریہ بڑی شفقت بہت شکریہ سی